السلام علیکم، میں شاہد حسین مراد، میں ایں ٹائم سخی سرور دے صدر بازار دے وچ موجود ہاں۔ اڄ تہاکوں ہک سخی سرور دی ہک کلچرل، ایں کوہ سلیمان دی ہک روایتی چیز اساں متعارف کریندے ہیں۔ اے ہے کوہ سلیمان دا توا، اے کوہ سلیمان دے پہاڑ دا ایں سخی سرور دے نال ایندا ہک جڑت ہے، ایں سخی سرور دے شہر دے نال اور ایں کوہ سلیمان دے پہاڑ دے نال، اتھوں دے لوگیں دے نال۔ ایکوں اتھوں دی عام زبان وچ اساں سرائیکی دے وچ تھوبی آہدے ہیں۔ تے ایندی روٹی بڑی لذیذ اور بڑی بہترین قسم دی ہوندی ہے۔ تے اے پورے پاکستان دے وچ خاص طور تے سخی سرور دے عقیدت مند جیڑھے عرس دے اتے اتھاں آندن، او گھن کے ویندن۔ تے بہت بڑا ایندا ہک مطلب مقام ہے۔ تے اڄ تہاکوں اساں ایندے وچ مارکیٹ دے وچ کیویں لوگ اتھوں دے گھن کے آندن، جیڑھے دکاندار ہن، تہاکوں انہاں نال ملویندے ہیں۔ تے اے ݙیکھو، اے ایں ٹائم تیار حالت وچ کائنی۔ اے اتھوں پہاڑ دے وچ چٹان دی صورت وچ انہیں کوں دکاندار گھن کے آندن اٹھیں دے اتے لاد کے۔ تے ایں ٹائم اے تیاری دی حالت وچ کائنی۔ اڄݨ وی انہیں کوں کاریگر مزید بݨاوݨے، جوڑݨے۔ تے آؤ اساں ایں حوالے نال السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے جی تہاݙا؟ دوست محمد۔ اچھا، تساں اے کم کݙݨ کے کریندے ہو؟ کتنے سال کے؟ 10 سال تھی ڳئے سب کم کریندے سئیں۔ اچھا، تے ایکوں کیا آکھیا ویندے تہاݙی زبان وچ؟ تھوبی۔ جی جی۔ ایندے وچ تے سلور اور جیڑھا لوہے دا توا ہوندے، اوندے وچ کیا فرق ہے؟ بہت سارا فرق ہے جی۔ اوندا روٹی گرم ہوندا، ایندا روٹی جیڑھا ہوندا نا، ٹھڈا روٹی ہوندا، نرم رہ ویندے۔ جی جی۔ معدے ہیٹ نہیں ݙیندا، اوندا معدے ہیٹ ݙیندے سے، گرم روٹی ہوندا ایندا۔ تے ایندی کتنا قیمت ہے؟ ایندی قیمت ہے 120 روپے دا، 30 دا ساکوں ملدے۔ ولا پتری خرچہ ہے، اساں 200 روپے دا وچیندوں تاں۔ اے اتھوں جیڑھیاں پہاڑ دیاں چٹاناں کٹ کے تساں کیڑھی چیز اتے گھن آندو؟ اٹھے تے لݙ آندے سئیں۔ کوہ سلیمان دے وچوں؟ جی جی، پہاڑ جیڑھے اتھے جیڑھے رہݨ والے نا، کھڑے نے، او ولا اٹھے تے لݙ آندے نے۔ کتنا تہاݙی ݙیہاڑی بݨدی ہے ایندے نال؟ 500-600 روپے بݨدے سر۔ ٹھیک ہے۔ جی جی۔ اور ایں مارکیٹ دے وچ تقریباً کتنا دکاناں ہوسن؟ مارکیٹ وچ تاں 8، 10 دکاناں ہن ساریاں، جی جی۔ اے کتنا عرصے کے مطلب ایندا کاروبار ہے ایں علاقے دے وچ؟ اے ٻہوں پراݨا چلدا پیا سی، پراݨے دور دا ہے، زمانے دے، جی جی، جی جی، پراݨا شے چیز ہے۔ اور اے تھوبی ٻاہر دے لوگ وی گھن ویندن، اتھوں جیڑھے سخی سرور دے مسافر ہوندن، زائرین ہوندن؟ جی جی، سئیں ٻہوں لوگ گھن ویندن، جیڑھے آئے ویندن زیارت تے آندن، ہک ہک داݨا ݙو ݙو گھدی ویندن، جی جی، گھندن چلدے جا۔ بالکل سارے تہاکوں ݙسیندے پئے ہن، دکاندار ساݙے نال موجود ہن، جنہیں کہ ایں پورے توے دا، جیڑھی کہ کوہ سلیمان دی ہک انوکھی ساݙے کلچر دا حصہ ہے، اور ٻہوں ہی مطلب سوغات دے طور تے زائرین اتھوں گھن کے ویندن۔ اور ݙسیندے پئے ہن کہ انہیں دی خصوصیت ہے کہ ایندی جیڑھی روٹی ہوندی ہے، او اوندی تاثیر ٹھڈی ہوندی ہے، اور لوہے اور سلور دے مقابلے دے وچ، توے دے مقابلے دے وچ۔ تے ایندے نال ہی میں شکریہ جناب کے اجازت طلب کریساں۔ ٻہوں ٻہوں شکریہ تمام ناظرین دا۔